ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنىڭ داۋامىنى ئاڭلايسىز. شۇنداق. نېمە دېدى؟ يازغۇچى، باش تېتون، مەخسۇس يازغۇچى، ۋاشىنگتون پوچتىسى گېزىتىدە ماقالە ئېلان قىلىپ، پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئەمەلدارلىرى قانۇن تۇرغۇزغۇچىلارغا ئاستا-ئاستا گەپ سىڭدۈرۈپ، ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن تۇرغۇزۇشنى ئاستىلىتىشنى قولغا كەلتۈردى. ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنىڭ قانۇن تەرتىپلىرىنى ئاستىلاتتى. ماقالىدە ھۆكۈمەتنىڭ ئىچكى قىسمىدىكى خەۋەردار كىشىلەرنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ، مۇنداق دەلىللىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان 10-ئايدا يەنە بىر نەپەر دېموكراتلار پارتىيىسى سېناتورى جېف مېركلى مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا ھۆكۈمىتى تېخىمۇ قاراتمىلىققا ئىگە، تېخىمۇ ئېھتىياتچان ئۇسۇل چارىلەر بىلەن ئۇ خىل مەھسۇلاتلارنىڭ مەجبۇرىي ئەمگەك بىلەن ئىشلەنگەن مەھسۇلات ئىكەنلىكىنى ياكى ئەمەسلىكىنى بەلگىلەشكە بېرىلىپ كەتتى. ماقالىدە خۇلاسىلاپ مۇنداق كۆرسىتىلدى: پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى يۈزەكى ھالدا ئۇيغۇرىستانغا، شىنجاڭغا مۇناسىۋەتلىك قانۇن لايىھەنىڭ ماقۇللىنىشىنى قوللاپ، ئەمەلىيەتتە بولسا دېموكراتلار پارتىيىسى ئەزالىرىنىڭ قانۇن ماقۇللاشنى سۇسلاشتۇرۇشنى تەلەپ قىلدى. ئۆمەر قانات ئەپەندى، ئاڭلاۋاتامسىز؟ دولقۇن ئەيسا ئەپەندى، پەرھات يورۇنقاش ئەپەندىلەر. تېخى تۈنۈگۈنلا خىزمەت دوكلاتى بەردىڭلارغۇ، ئاڭلاۋاتامسىلەر؟ ما لېكسىيەنى ئاڭلاپ قويۇڭلار. سىلەرنىڭكىنى بىز تۈجۈپىلەپ، ۋاقىتنى كېچىكتۈرمەي ئىزچىل ئاڭلاپ كېلىۋاتىمىز. ئەمدى سىلەر بىلەن سۆزلىشىدىغان ۋاقىت كەلدى، ئەپەندىلەر. ئاڭلاۋاتامسىلەر ما گەپلەرنى؟ قانۇن ماقۇللاشنى سۇسلاشتۇرۇشنى تەلەپ قىلدى. لېكىن بۇلارنىڭ ھەممىسى پىرېزىدېنت جو بايدېن بىلەن نەنسى پېلوسىنىڭ جۇڭگوغا خۇشامەت قىلغانلىقىنى چۈشەندۈرۈپ بېرەلمەيدۇ. چۈنكى بۇنىڭدىن بۇرۇن مۇنداق خەۋەر قىلىنغان ئىدى. پىرېزىدېنت جو بايدېن 11-ئاينىڭ 18-كۈنى ئېنىق قىلىپ مۇنداق ئوتتۇرىغا قويدى: شىنجاڭ، ئۇيغۇرىستان كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى ئويلىشىپ، بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان قىشلىق ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك يول بىلەن چەكلەشنى ئويلاشتۇق. بەلكى نەنسى پېلوسى بۇ يىل 5-ئاينىڭ 18-كۈنى، مەن يېقىندا سۆزلىگەن ۋاقتىدا ھېلىقى ئۇيغۇر داۋاگەرلەر كىرىپ، مۇشۇ سەۋىيەنى، يەنى ئۇيغۇر دەۋا ھەرىكىتىنىڭ مۇشۇ سەۋىيەسىنى ساقلاپ قالايلى دېدى دەپ، 9-ئاينىڭ 19-كۈنى دەپتىمەن. بۇنى تۈزىتىپ، ئەمدى سىلەر ۋەتەنداشلار، بۇ يىل 5-ئاينىڭ 18-كۈنى، خەۋەرنىڭ تارقالغان ۋاقتى 5-ئاينىڭ 19-كۈنى دەپ چۈشىنىپ، تۈزىتىپ ئاڭلىشىڭلارنى ھۆرمەت بىلەن تەكلىپ، تەلەپ قىلىمەن، ۋەتەنداشلىرىم. ئىككىنچىسى، يەنە بىر ئۇنتۇپ قالغىلى بىر ئايدەك بولدى ماڭا ھازىر. ئەتە سۆزلەيمەن ياكى تۈزىتىش بېرىمەن دەپ. مەسىلەن، 10-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرگە چاقىرىق چىقىرىپ، تەيۋەننىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا قاتنىشىشىنى، كىرىپ كېلىشىنى قارشى ئېلىش توغرىسىدا نۇتۇق سۆزلىدى ياكى سىياسەت سۆزلىدى. شۇ ۋاقتىدا مەن ئۇنى بۇ ئۆكتەبىر ئىنقىلابى، ئىككىنچى قېتىم جاھاندا يۈز بەرگەن ئۆكتەبىر ئىنقىلابى 10-ئاينىڭ 26-كۈنى دېگەندە، مەن بىرىنچى قېتىملىق ئۆكتەبىر ئىنقىلابى، مەسىلەن، روسىيەدە يۈز بەرگەن ئۆكتەبىر ئىنقىلابىنى چۈشەندۈرگەندە، موسكۋا دېگەن ئىسىمنى خاتا ئىشلىتىپتىمەن، ۋەتەنداش. بۇ ئەسلى ئۆكتەبىر ئىنقىلابىنىڭ پارتلىغان ئورنى پېتېربۇرگ، كېيىنكى لېنىنگراد شەھىرى، ئاندىن يەنە ئەسلىگە كېتىرىلگەن سانكت پېتېربۇرگ. پېتېربۇرگتا پارتلىغان ئاۋرورا زالپى ئېتىلىش بىلەنلا ئۆكتەبىر ئىنقىلابى باشلانغان ئىدى پېتېربۇرگتا. ئالماشتۇرۇپ قويغانلىقىم ئۈچۈن مېنى كەچۈرۈڭلار. تۈزىتىپ ئاڭلىشىڭلارنى ھۆرمەت قىلىمەن، ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلىرىم. ئاندىن مەيەردە 9-ئاينىڭ 19-كۈنى دېگەن گەپ ھازىر بۇ يىل 5-ئاينىڭ 19-كۈنى. تۈزىتىپ ئوقۇشۇڭلارنى، ئاڭلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداشلىرىم. مانا شۇ 5-ئاينىڭ 18-، 19-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئىككى پارتىيە مەنسۇپلىرى قاتناشقان گۇۋاھلىق بېرىش يىغىنىدا جۇڭگونىڭ كىشىلىك ھوقۇققا تاجاۋۇز قىلغانلىقىنى سەۋەب قىلىپ، ئامېرىكىنىڭ بېيجىڭدا ئۆتكۈزۈلىدىغان كىشىلىك ئولىمپىك مۇراسىمىنى دىپلوماتىك چەكلەشنى مۇراجىئەت قىلغان ئىدى. بېيجىڭنىڭ قىشلىق ئولىمپىك مۇراسىمى ئۆتكۈزۈشنى چەكلەشنى ھەممىدىن بۇرۇن ئوتتۇرىغا قويغان كىشى پىرېزىدېنت جو بايدېن. ئامېرىكىدا قانۇن تۈزۈش تەرتىپلىرىگە ئاساسلانغاندا، مەلۇم قانۇن كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسى ئايرىم-ئايرىم ھالدا ماقۇللىنىشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن پىرېزىدېنت ئىمزا قويسا، قانۇن كۈچكە ئىگە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، كېڭەش پالاتا ۋە ئاۋام پالاتاسى ئۆز ئالدىغا قانۇن لايىھە ئوتتۇرىغا قويۇشى كېرەك. ئىككى خىل قانۇن لايىھە ئوتتۇرىسىدىكى پەرقلەرنى ماسلاشتۇرۇش كېرەك. ئاندىن پىرېزىدېنت تەستىقلاپ قانۇنغا ئايلىنىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. نەنسى پېلوسىنىڭ پىلانىدا ئىككى پالاتا ئۆزلىرىنىڭ قانۇن لايىھەسى ئوتتۇرىغا قويۇشى لازىم. لېكىن ئىككى پالاتانىڭ بۇ قانۇن لايىھەلەرنى ئۆزئارا ماسلاشتۇرۇشىغا ئېنىق بىر پىلانى يوق. شۇڭلاشقا نۆۋەتتە بۇنى چۈشەندۈرگىلى بولمايدۇ. بۇ لېكسىيەنىڭ مەزمۇنى نەنسى پېلوسى خانىم ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىشنىڭ ئالدىنى ئېلىش قانۇن لايىھەسىنى كېچىكتۈردى. شۇنداقلا نەنسى پېلوسى خانىم ئۇيغۇرلار توغرىسىدا قانۇن تۈزۈشنى ئاۋازغا قويۇشنى كېچىكتۈردى. ماركو روبىيو نېمە دەپتۇ؟ نەپ ئالىدىغانلا ئىش بولسا، جۇڭگوغا ماسلاشتى، جۇڭگوغا ماسلىشىپ بېرىدۇ بۇ سىياسەت سورۇندىكى سۆزلەر. ئەمدى بىز مۇشۇ سۆزلەرگە ئاساسلىنىپ، كېلەر قېتىم ھازىر ياكى كېيىنكى نۆۋەتتە مۇھاكىمە، ۋەزىيەت مۇھاكىمىسىدە ۋەتەنداشلارغا ۋەزىيەت توغرىسىدا خەۋەر ياكى ئۇيغۇرلار ئەھۋالى توغرىسىدا خەۋەر تاپشۇرىمىز.